السلام عليكم والصلاة والسلام على رسول الله، ومرحبا بكم في قناتنا المتنوعة. اليوم إن شاء الله أنا راح نديرو موضوع في مادة الفرنسية للسنة الخامسة ابتدائي. فقط ملاحظة، أني حندير نستعمل طريقة جديدة في الفيديو تاعي، هي كل ما نشرح لكم كلمة أنا راح نديرها لكم في صورة. عطاتها لي هذه الفكرة واحدة من المشتركات، عجبتني الفكرة، إذا أنا راح نطبقها. إذا هيا نبداو نقراو النص تاعنا ونفهموه مع بعض. لو جاردينيي معناتها البستاني. لامين est un nouveau jardinier. لامين هو اسم تاع انسان، est un nouveau jardinier معناتها بستاني جديد. Avant de commencer à travailler، قبل ما يبدا يخدم، il a acheté معناتها شرا des bottes en plastique، une jolie casquette. des bottes en plastique، les bottes هما عبارة عن حذاء يستعملوا البستاني كي يكون يخدم en plastique، يعني تاع البلاستيك. une jolie casquette. une jolie casquette. كاسكيت هي عبارة عن قبعة يديرها الإنسان باش يحمي روحه من الشمس، وكم هو يضل في الجنان يغرس في الشجر إلى آخره، صافي لازم تكون عنده une casquette pour se protéger du soleil، باش يحمي روحه من الشمس. et aussi وكذلك des outils، أدوات اللي يستعملهم البستاني، كاين un râteau، une bêche، des sécateurs، une pioche. il s'est dit معناتها قال مع روحه demain يعني غدوة إن شاء الله، je planterai أني رايح نغرس des orangers qui me donneront de belles oranges. أني رايح نغرس شجرات صغار تاع تشينا، هما لي زورانجي اللي يمدولي دو بيلز اورانج، معناتها يمدولي حبات تشينا شابين ويكونوا سكري معناتها حلوين. مي على بلاص دورانج سكري، قالك مي بصح في بلاصه تشينا الحلوه اللي كان يستنى تجيبها له هذيك الشجره، الى ريكولتي معناتها حصد دي زورانج امير، حبات تشينا مرين. قالك طومبي شغل معليش خلاص، il fera de la confiture، يدير بهم معجون. d'après Valérie Bonnefond، هذه بونفون. إذا هذا هو النص، رانا فهمناه. نعاودو نقراوه مرة أخرى ونروح مباشرة إلى الأسئلة. Le jardinier. Lamine est un nouveau jardinier. Avant de commencer à travailler, il a acheté des bottes en plastique, une jolie casquette pour se protéger du soleil et aussi des outils, un râteau, une bêche, un sécateur, une pioche. Il s'est dit, demain je planterai des orangers qui me donneront de belles oranges sucrées. Mais à la place d'oranges sucrées, il a récolté des oranges amères. Tant pis, il fera de la confiture. هيا نروح الآن مباشرة إلى الأسئلة. Compréhension de l'écrit. Quel est le métier de Lamine؟ quel est وشنو هو le métier؟ على بالكم واش معناتها le métier؟ قلت لكم المرة اللي فاتت معناتها المهنة de Lamine، يعني تاع لامين. إذا في النص قالوا لنا Lamine est un nouveau jardinier، معناتها واش يخدم لامين هذا؟ يخدم un jardinier معناتها بستاني. إذا نخلي لكم شوفوا نجاوبكم دوكا اورالمون يعني شفهيا، ومن بعد حنخلي لكم كامل الأجوبة راني كتبتهم لكم sur une feuille blanche. 2 qu'est-ce qu'il a acheté؟ واش شرا؟ إذا il a acheté، فوالا شوفوا تروحوا إلى النص تصيبوا الكلمة المفتاحية اللي هي il a acheté، اللي حتصيبوها في النص وتصيبوها في السؤال. il a acheté des bottes en plastique، هو حذاء تاع بلاستيك، et une jolie casquette pour se protéger du soleil. شرا des bottes en plastique et une jolie casquette pour se protéger du soleil, et aussi وكذلك des outils, un râteau, une bêche, des sécateurs et une pioche. Pourquoi a-t-il acheté une casquette؟ قال لكم وعلاش شرا une casquette؟ نروحوا إلى النص. une jolie casquette pour باش se protéger du soleil، باش يحمي روحه من الشمس. Que
voulait-il planter معناتها واش كان حاب يغرس. نروحو الى النص في الفقرة الثانية. il s'est dit قال مع روحو demain je planterai des orangers qui me donneront de belles oranges sucrées. إذا نتوما الجواب تاعكم كيفاش يكون؟ il voulait planter des orangers. هذا ما كان، هذا واش تقولوا؟ كان حاب يغرس شجرات صغار تاع تشينا. qu'a-t-il récolté à la place de belles oranges sucrées؟ قال لك واش حصد في الاخير بعد ما هذيك الشجره تاع تشينا كبرت في بلاصه هذوك الحبات تشينا كبار وحلوين اللي كان يسناهم. اذا نروحوا الى النص. مي على بلاص دورانج سكري، في بلاصه ما حبات تشينا حلوين il a récolté voilà il a récolté des oranges amères. حصد حبات تشينا مرين. الجواب كيفاش يكون؟ il a récolté à la place de belles oranges sucrées des oranges amères. Qu'est-ce qu'il va en faire؟ واش رايح يدير بيهم؟ tant pis il fera de la confiture. قال لك رايح يدير بيهم معجون. découpe les phrases suivantes en GNS اللي هو groupe nominal sujet و GV هو groupe verbal. إذا هنايا هاوليك الجملة كانت لامين est un nouveau jardinier. أنا نسيت jardinier est un nouveau jardinier. لامين groupe nominal sujet. الاي هادي تقدروا تزيدوها مالغري هما ما دومونداولكمش مي بون الاي هادي لو فيرب un nouveau est un nouveau jardinier هو الجروب فيربال. il a acheté une casquette. il هي groupe nominal sujet a acheté une casquette groupe verbal. je groupe nominal sujet planterai des oranges نغرس تشينا فوالا هذا واش قالوا et voilà je هو groupe nominal sujet je planterai des oranges groupe verbal. هنايا السؤال اللي موراه conjugue convenablement. je plantais nous plantions il plantait. واش راكو تلاحظوا هادوما راكو تكونجوغيوهم في لامبارفي. لي تيرمينيزون كيفاش يكونوا AIS AIS AIT IONS IEZ AIENT. اذا الان نروح مباشره الى الوضعيه الادماجيه. هيا نقراوها مع بعض. Production écrite. dis en deux phrases ce que tu planterais si t'étais jardinier. dis en deux phrases قول في جملتين في زوج جمل ce que tu planterais واش رايح تغرس لو كان كنت un jardinier لو كان كنت بستاني. aide-toi de la boîte à outils. استعمل هادوما الكلمات اللي عطاوهم لكم هنايا باش تعاون روحك ودير الوضعيه الادماجيه تاعك يعني لي دو فراز ديالك. هيا نقراو. moi petit jardinier انايا بستاني صغير. je planterai يعني رايح نغرس دي غاز يعني ورد. الغاز يعني أزهار فوالا أزهار. beaucoup de roses de toutes les couleurs بزاف أزهار من ألوان مختلفة. et je les arroserai واني رايح نسقيهم. arroser يعني نسقيو. et les respirerai leur merveilleuse odeur. معناتها قالك انا جاردي بستاني صغير راني رايح نغرس دي غوز معناتها ازهار. قالك هاد ندير بزاف ازهار من الوان مختلفه راني رايح نسقيهم ومن بعداك نشم الرائحه تاعهم المليحه. كيما على بالكم الازهار تكون عندهم ريحه مليحه. اذا هذه هي الوضعيه الادماجيه. ان شاء الله تكونوا فهمتوا كلشي. الا ما فهمتوش شي حاجه قولوا لي في التعليقات نعاود نفهمها لكم. مع السلامه وبالتوفيق ان شاء الله.